ناظرين مورو مان خبر شامل ڪنداسين جاني جماڻي جي ته مورو پريس ڪلب جي چونڊ ٿي گذري. مورو پريس ڪلب جي عهديدارن صدر نواب علي اصغر ڪورائي، سينيئر نائب صدر جماڻي بخشل احمد، نائب صدر منظور علي لغاري، جنرل سيڪريٽري وحيد رزاق مستوئي، خزانچي محمد بخش عالماڻي، آفيس سيڪريٽري صحافي Jani Jamani, auditor R M Latif, sub auditor Rao Aziz Rajput, senior صحافي خدا بخش ميمڻ، فقير بشير احمد لغاري، اعظم ڪورائي ۽ ٻين کي پاڪستان پيپلز پارٽي جي اڳواڻن محمد اسلم قريشي، علي اڪبر سمو، لالا محمد خان ڪورائي، حاجي بادل زرداري، حاجي محمد صادق راهو پهچي گلن جا هار پارائي مبارڪون ڏنيون. ان کان علاوه D S P Moro madam Faiza Sodhar, S H O Moro Imtiaz Ali Khahawar پڻ پهچي مبارڪ ڏني، جڏهن ته صحافي عارف علي يوسفزئي، سرفراز جماڻي، سيف الله ڪورائي، ذوالفقار راجپوت، صحافي ظفر الحق پنهور، رائو تيمور راجپوت، غلام اڪبر جلباڻي، وقاص ڪورائي، رميز سمون، خضر حيات ۽ ٻين پهچي گلن جا هار پارائي خوشي جو اظهار ڪيو.